ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 6-ئاينىڭ 5-كۈنى. ھازىر مۇشۇ سۆزلىنىۋاتقان مۇشۇ نۆۋەتتىكى سۆزلەرنىڭ ھەممىسى مۇخبىر جىنجى ئەپەندىنىڭ سۆزلىرى. پىللى خانىمنىڭ ئەمەس جۇمۇ. ئاۋۋال زىيارەتنىڭ مەزمۇنىغا كېلىشتىن بۇرۇن ئۆزىنىڭ سۆزىنى سۆزلەۋاتىدۇ. ئەمدى ئاخىرى مۇنداق، ئەمدى ئالغان خەنزۇلار ھاكىمىيىتى، يەنى خىتايلار ھاكىمىيىتى يولغا قويغان مائارىپ ھامان خەنزۇ مىللىتى مەدەنىيەتلىك، ئىلغار مەدەنىيەتلىك مىللەت ئىكەنلىكىنى تەكىتلەپ، ئاز سانلىق مىللەتلەر مەدەنىيىتىنى قالاق، ياۋايلار مەدەنىيىتى دەپ تەسۋىرلەپ كەلدى. بۇ راست. بۇ راست. جۇڭگونىڭ تارىخىي دەرسلىكلىرىدە تاشقى ياۋايى مىللەتلەرنىڭ تاجاۋۇزچىلىقى تەكىتلىنىپ، خەنزۇلار، يەنى خىتايلارنىڭ ئاز سانلىق مىللەتلەر رايونلىرىغا تاجاۋۇز قىلغانلىقى ئەسلا تىلغا ئېلىنمىدى. تاجاۋۇز قىلغانلىقى، قىرغىن قىلغانلىقى، ئاسسىمىلياتسىيە قىلماقچى بولغانلىقى ئەسلا تىلغا ئېلىنمىدى. بۇ توغرا. يەنە بەزى تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى: كۆپ مەنبەلىك مەدەنىيەت تەربىيەسى كەمچىل بولغانلىقتىن، جۇڭگودا مۇتلەق كۆپ نوپۇسنى تەشكىللەيدىغان خەنزۇلار، يەنى خىتايلار، جۈملىدىن بۇنىڭ ئىچىدىكى دېموكراتىيە ۋە ئەركىنلىكنى تەرغىب قىلىدىغان كىشىلەر خەنزۇلار ياكى خىتايلارنىڭ مەدەنىيەت ھۆكۈمرانلىقى ئاستىدا ياشاۋاتقان ئاز سانلىق مىللەتلەرنىڭ ھاقارەتلىنىشى ۋە ئازاب-ئوقۇبەتلەردىن قىلچىمۇ خەۋىرى يوق ئىدى. مەسىلەن، ھېلىقى ۋېي جىڭشىڭ دېگەن كىم بىلەن بولغان سۆھبەتتە شۇنداق دەپتۇ دەيدىمەن، ھازىرغىچە تاپالمىدىم ئۇنىڭ سۆزلىگەن سۆزلىرىنى. دەل مۇشۇ كىشىلەر، مۇشۇ ۋېي جىڭشىڭدەك كىشىلەر. ئۇلارنىڭ يەنە ئاز سانلىق مىللەتلەرنىڭ ئۆزلىرىنى مىللەت دەپ تەن ئېلىشلىرىنى تونۇمايتتى ياكى ئېتىراپ قىلمايتتى. ئۇلارنىڭ ئاز سانلىق مىللەتلەرنىڭ سالاھىيەت تەن ئېلىشلىرىنى چۈشەنمەيتتى. ئۇزۇن يىللاردىن بېرى ئۆزلىرىنىڭ سالاھىيەت تەن ئېلىشلىرىنى ۋە تۇرمۇش ئۇسۇلىنى ساقلاپ قېلىش ئۈچۈن ئېلىپ بېرىۋاتقان خىلمۇخىل كۈرەشلىرىنى، ئاز سانلىقلار ئېلىپ بېرىۋاتقان خىلمۇخىل كۈرەشلەرنى ئۇلار چۈشەنمەيتتى. يەنى خەنزۇلار، خىتايلار دەيدۇ. بۇنداق بىلمەسلىك ۋە بۇنداق چۈشەنمەسلىك نۇرغۇن خەنزۇلار ۋە خىتايلاردا قاتمال تەسىرات پەيدا قىلدى. پەيدا قىلىپ، ئۇيغۇرلار يوشۇرۇن زورىۋانلار ۋە زورىۋان بولمىسىلا، ناخشا ئۇسسۇلغا ماھىر خەلقلەردۇر دەپ قاراپ كەلدى. ھە، بۇ راست. سېنى ناخشا ئۇسسۇلچى دەيدۇ. زورىۋانلىق قىلمىساڭ، زورىۋانلا بولمىساڭ، سەن ناخشا ئۇسسۇل مىللىتى، دىنىي ئېتىقاد مىللىتى، ئېچىلمىغان مىللەت، تەرەققىي قىلمىغان مىللەت، قالاق مىللەت. بۇ خىتايلارنىڭ ئۇيغۇرلارنى ئەيىبلەش ۋە چۆكۈرۈشنىڭ، كەمسىتىشنىڭ بىر خىل ئۇسۇلى ئىدى. قاراپ كەلدى. ئەنگلىيە نيۇكاسل ئۇنىۋېرسىتېتى دوكتورى جوننا سمىت فىللى ئامېرىكا ئاۋازىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ئۇ ئۇيغۇرلارنىڭ سالاھىيەت تونۇشىدىكى ئۆزگىرىشنى، ئۇيغۇرلارنىڭ سىمۋوللۇق قارشىلىق كۆرسىتىشتىكى تەتقىقاتلىرىنى تونۇشتۇرۇپ ئۆتتى. كىشىلەرنىڭ ئۆزلۈكنى تونۇشى ھامان ئۆزگىرىپ تۇرىدۇ. مۇخبىر جىنجى سوئال قويدى، سوئال. مەن نيۇكاسل ئۇنىۋېرسىتېتى تور بېتىدىن سىزنىڭ تەتقىقات نەتىجىلىرىڭىزنى كۆرۈپ چىقتىم. بۇنىڭ ئىچىدە جۈملىدىن شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان توغرىسىدا ھەمدە تاشقىرى دۇنيادا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ سالاھىيەت تەن ئېلىشىدىكى ئۆزگىرىشلەر توغرىسىدا تەتقىقاتلىرىڭىز بار ئىدى. سىز بۇ خىل ئۆزگىرىشلەرنى ۋە بۇ خىل ئۆزگىرىشلەرنىڭ ئۇيغۇرلار ئۈچۈن نېمە ئەھمىيىتى بارلىقىنى قىسقىچە چۈشەندۈرۈپ بېرەلەمسىز؟ جاۋاب، جوننا سمىت فىللى خانىمنىڭ جاۋابى. بۇ مەسىلە ئىنتايىن مۇھىم بىر مەسىلە. مېنىڭ 30 يىللىق تەتقىقاتىمنىڭ يادروسىغا بېرىپ چېتىلىدىغان مەسىلە. كىشىلەرنىڭ ئۆزلۈكنى تونۇشى ئۈزلۈكسىز ئۆزگىرىپ تۇرىدۇ. بەزى سالاھىيەتنى تونۇشلا ئىنتايىن گەۋدىلىك بولىدۇ. بەزى چاغلاردا يەنە باشقا چاغلارغا سېلىشتۇرغاندا تېخىمۇ گەۋدىلىك بولىدۇ. باشتا سالاھىيەت تونۇشلار ئارقا كۆرۈنۈشنىڭ، باشقا سالاھىيەت تونۇشلار ئارقا كۆرۈنۈشنىڭ ئىچىگە يوشۇرۇنغان بولىدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.